تعالى وتبارك في محكم الكتاب المجيد وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس أبى واستكبر وكان من الكافرين صدق الله العلي العظيم. درینسی موضوع پو هم اهم این و دی موضوعی باریانو غن یری اهل سنت برادرانو نیسان غن یری کا جگہ مامی کا اعتراض تمت. اعتراض باید پو حق بشرطه کی دلیل عمر بشسین. دلیل مت پا اگر اعتراض ہونا دی اعتراض پلا چاہاں ویلیو میں پس غن یری کا گتوک اعتراض شکچا ہے غن یری اہل سنت برادرانو نی طرف نہ یودنا یا مشرکینی طرف یودنا گتوک افراد گتوک گروہ گتوک قوم کی طرف نہ غن یری کا مذہب تشیعی کا مذہب جعفری کا گا مرتچی کا یران اعتراض بدسنا دی اعتراض جواب پو غتا قرآن نا اہل بیت علیہم السلام از دے چکی غتا مول ستان دیو خوان بیان چار گوس اگر کھون لا ہدایت امکان یودنا دیونی کا عمل بچا انسوک دیونی کا اطاعت بچا انسوک و دیونی کا ایمان کھونتا انسوک. اما دے انسان پر اصلا ہدایت شاید پی کھولا توفیق میں کھیانوک دی قدرت پو کھیانوک دی ادراک میں جسنا چاہے کھولا یرس قرآنی آیات تام چکھونا اہل بیت احادیث تام چکھونا حتی بعض انسان بعض چیزات کی انسانی عقل انسان قبول بمتا دی باوجود کھری انانیت نا کھری ذیتی کا کھری قرآن شسکن پو کھرز بکھنی عمل پو صحیح انزرچا سن دون لا علاج میت. اما بعض اکثریت درسی نمزیانو خصوصا جوان طبقہ وسا بمون لا گا مرتج قرآنی آیات چک اہل بیت حدیث چک و عقل اس قبول باید پی تحلیل چک تھونگ دسنا فوراً کچھ بجو قبول بیت. اب یوں عزیزانو دیدین سی موضوع پو سجدے باریانو این سجدہ دوتوس عبادت چین گاہے کی دی سجدہ دسنا کی خداوند متعالی فرس غن یرس انجام تنگتا گاہے دی سجدہ غن یری عبادتی جز قرار شد گاہے اوقات دی سجدہ پوزسنا خداوند متعالی فیقبنا نیمور چھایت پی بہترین پسندیدہ عمل چی قرار تنگت. غن یری زندگی معیار بدیو ان کی دوتوس عمل چک دوتوس لشک کی غن یری کنال دنوک تاکی دی لسن دی عملی ذریعے کا کی غتان خداوند متعالنا نیمور چوک. دیرین انسان از عبادت بیت دیرین انسان از دی ایام یانو مختلف عمل صالحات ملک ہوئے بیون گامی مقصد نہ ہدف پوچھین کہ خدا یری کا راضی چو خدا نہ غدان نیمور چو. پس خداوند متعالی فیقنا نیمور چھایتی فرد اگر سنگتان لا راستہ لم طریقہ مموید لیکن دے لم نہ دے طریقان بسے سق بسے ہم آسان ہم خدا لا لیک سنا پسندیدہ خدا لا لیک سنا تھکچن چھایت پی عمل چیچی انزو ضربنا انسان سجدہ باو انسو دی سجدے ذریعے کا یران خدا نا شخص میں کا خدا نا چیچ انسو جو نیمور چچا انسو خدا یہ تقرب و یران لا حاصل چچا انسو دو سجدے اہمیت سو. دیر یمنا غنیری تمام ائمہ اظہار علیہم السلامی زندگی لنگتس مطالعات اتنا دی ائمان لا مقام منزلات عظمت چیز ذریعے کا تھپسو. بس دی مقام نہ دے عظمت نہ دے منزلات ان کی ائمان لا کہ خدا شزد بسدا دی چیزات یانونا عمل چکی غنیری ائمان ہمیشہ انجام تنگ ستان دی وجہ سے کہ خدا کھون لا مقام نہ منزلات نہ عظمت شزد بسدا دی عظمت یانونا دی چیزات تھپت پی اسباب یانونا سبب چک دیو ان منتو کی تمام ائمہ اظہار علیہم السلام چی بات بنتو جو طولانی سجدہ بات بنتو دے طولانی سجدے وجہ سے کا خداوند متعالی فیقونا نیمور سون خداوند متعالی فیقون لا مقامنا منزلت شزدہ بس. فرق غتا دین اسلام یانوک لیک سنا دی سجدہ پلا اہمیت تنگ بسوں سے اور تاکید بسوں سے وقت کی دی سجدے ذریعے کا انسانی روح پلا تقویت تھپچا انسوک جب غنیری دی روح پلا معنوی تقویت کی سجدے ذریعے کا تھوبتا دیو تھوپی با اللہ انسان گا ملزچی گا سو چیز گناہ لشک بین تھونے دسنا فوراً دیشی دینا کو دوری اختیار بچا انسوک گا ملزچی کا کوئی نظر پو نامحرم چی طرح بچھایت پی اگر امکان نا فوراً کھول میک پو تم چا انسوک گا ملزچی کا حرام
فعل چی یا حرام زن چی گا ملسا چی گا تو دسنا دی چی تیانا یرچی بچاسن تو جو دوری اختیار بچاسن تو دو نم ده صورت بیان کی ده معنویات ذریعه که یعنی روح پول تقویت حاصل سون سدان دی تقویت تأثیرات پودی انسو انسان گناه طرفا کبھی چچوچس منسو پس دی روح پول تقویت تو پایتی فرز بهترین عمل چنگانه ری ایمان اس کی نتان لا بیان بسدان دیو چی انسو دربنا انسان سجده با انسو پیغمبر اسلام فی اقپوس خطبه شعبانیه عبارات یانونا عبارت یانوک مل بسون وقتی که انسان گناه ذریعه که گناه کرب و چغش دسنا ده گناه نی بخشش فرز ده گناه لخدا از مغفرت نا عفو باید فرز نتان لا عمل صالح من منگوید مختلف انسان پیق بسه انسان روزه دوکسه دعا بسه وزی کا دوکسه یا انسان سوچه مثلا مدد باید پو صدقه دن باید پو صله رحم باید پو سوسی مشکلات نه پریشانی حل باید پو فقیر نه مسکین لا مدد باید پو دونی ذریعه کا انسانی گناه چیشه جو بخشش انسانی گناه معابد خصوصا دی ایام یانو کی شمتن باید پو امام حسینی کا ماتم باید پو مجلس باید پو اهل بیت ذکر بیان باید پو قرآنی معارف کن اهل بیت معارف کن مین سقط لب باید پو یا تبرک انتظام باید پو دون گام چین انسانی گناه دخ باید پی ذریعه این لیکن پیغمبر اسلام فی اقپوس دی خطبه شعبانیه نو بیان باسون اگر چی دی تمام چیزات نظریه که یعنی گناه کرب یعنی کنکم چچس این یعنی گناه مغفرت چچس این لیکن دی تمام اعمال بسه سق بسه بهترین عمل پو که آسان طریقه که دی گناه کرب یرز کم بکسم دسنا دی گناه کن لیرز کفاره بکسم دسنا دی گناه کن لبخشش نا عفو چل دسنا یرز دسنا کتو یرز سجدال طولانی تو دی سجده پولا یرز طولانی تنسبتی وجه سیکا خداز یری تمام گناه گما چی به جو بخشش بید ابگان یری سنبتون ابگان یری فکر بود که گان یری زندگی اندو گان یری دی مدت پیانو گان سام چی خداوند متعالی بارگاه هنو گان سام چی طولانی سجده تنس دو رنگ سوسو فکر برگوز اگر طولانی سجده تن چی خدا نراز و نیاز بین دسنا نور علی نور اگر مد دسنا باید انسان اس کوشش برگوز کی زیاده سے زیاده وقت جب بھی یران خدای عبادت یانو یران مشغول سون دسنا زیاده وقت پیر چی فرستون جو سجده باید پیانو سجده حالت یانو اسکار بو سجده حالت یانو یران گناه لبخشش سو سجده حالت یانو یران حاجات اون سو دیو ngان یران اهل بیت علیهم السلام از متن چی تام جو تعلیمات تام سو دون یراد از نه اهم چیزی بیان سون که دی سجدات انسان یانو خضوع نه خشوع پیدا بید دی فرز ngان یران روایت یانو تو پچندو کی ngان یران هر پیغی رکعت رانو ngata سجده نیس ngata واجب قرار تاس هر رکعت یانو دی سجده نیس پر مل کنه ری پیغ پو قبول سونسین و الا ری پیغ پو باطل انتان ثواب میں واجب نه دوباره بار وجه سنت نه یران ثواب میں قبول میں دی سجده نیست جاق باید پی اسباب نیانونا علت چیک زرد کی دی سجده نیست که ذریعه که یاری فیق پیانو چی یون چاسین تو جو خضوعنا خشوع یون چاسین تو و دو من غتا قرآن مجید یانو چار جگہ سجده واجب بس باقی سجده غتا سنت قرار دانس لیکن دی سجده وقتی که یرد مل کن دسنا یران سر خمسون سے یرد دسنا گتو خداوند متعال بارگاه چی بجو سجده بود دون گاما دی جگہ دی که غتا سجده با امر دی فرسون چه در بنا دی سجده بچس بیانو چی جو اهمیت یود دی سجده بچس بیانو خدا نه قریب شرطی بهترین لمچی انسو و دی سجده بچس پوس غن دی روح پر چی تو چسن جو تقویت تو چسن سو